غەربكە ساياھەت ناملىق ئەسەرگە قارىساق، ئۇستاز شاگىرت تۆتەيلەن ئەڭ ئاخىرىدا نوم مەككىلى سەپىرى ئاياغلاشقاندىن كېيىن، تاڭسۇڭ جىنچۈەنزۇ فوزۇ بولدى. سۇنۇكۇڭمۇ دوجەن شېڭفو، جەڭ قوغدىغۇچى بۇددا بولدى. بۇ يەردىكى جۇباجىمۇ جىنتيەنشۆجۈ پۇسا بولدى. يەنى جۇباجىمۇ پۇسا بولالدى. ئۇنداق بولسا كۆپچىلىكتىن سوراپ باقاي. جۇباجى ئاخىرىدا پۇسا بولالاپتۇ، بۇمۇ بۇددىست بولالاپتۇ. بىراق جۇباجى ئۆزىنىڭ ھېلىقى ئەسكى ناچار خۇيلىرىنى ئۆزگەرتتىمۇ؟ بۇ بىر ياخشى ئادەمگە ئايلاندىما؟ ياق، قارىساق جۇباجى قورساققا ناھايىتى ئامراق، ئىنتايىن ھۇرۇن، ناھايىتى شەھۋەتپەرەس، قىز-چوكانلارغا ناھايىتى ئامراق. ھېچقايسى خۇيى بۇ يەرگە كەلگۈچە ئۆزگىرىپ باقمىدى. ھەتتا بۇنىڭ ئېغىرلىقىمۇ ئۆزگىرىپ قويمىدى. 108 مىڭ چاقىرىملىق يولنى پىيادە بېسىپ، جۇباجىنىڭ 1 گرام ئېغىرلىقىمۇ چۈشۈپ قويمىدى. ھېلىقى سەت چىرايىمۇ شۇ پېتىلا قېلىپ قالدى. شۇنداقمۇ يا؟ ئەمما ئۇ بۇددىست بولالىدى. ئەڭ ئاخىرىدا مۇۋەپپەقىيەت قازىنالىدى. ئۇنداقتا جۇباجى زادى نېمىگە تايىنىپ مۇشۇنداق بولالىدى؟ مەزمۇننىڭ داۋامىغا قىزىقىدىغان دوستلار، بىر دانە ھەقسىز يۈرەكنى بېرىپ، بىر گۇەنجۇ قىلىپ داۋاملىق ئاڭلاڭلار. جۇباجىنىڭكى بۇ مۇۋەپپەقىيەت قازىنىشىدىكى ئەڭ مۇھىم ئىككى ھالقا بار. جۇباجى ناھايىتى ياخشى تۇتۇۋالغان. بىرىنچىسى، جۇباجىنىڭ ئېنىق بولغان بىر ھايات نىشانى بار. ئەمدى بۇ مەيلى ھۇرۇنلۇق قىلسۇن، مەيلى ئاشپاقلىق قىلسۇن، ئۇخلاپ قېلىپ ئالۋاستىغا تۇتۇلۇپ قالسۇن، نېمىلا قىلسۇن، بۇنىڭ ئېنىق بىر نىشانى، ئاشۇ نوم ئەكىلى سەپىرىنى داۋاملاشتۇرۇش، ئەڭ ئاخىرىدا تاتاگوتونىڭ ھۇزۇرىغا بېرىش نىشانى، بىر ناھايىتى پارلاق، ئېنىق نىشانى بار. ئاستا ماڭساممۇ، ئۆمىلەپ ماڭساممۇ، چوقۇم ئاشۇ نىشانغا يېتىمەن دەيدىغان بىر يېرى بار جۇباجىنىڭ. ئىككىنچىسى، بۇ ئۇستاز ۋە ئاغىسىنى ناھايىتى ياخشى تاللىغان. يەنى بۇ ئۆزىنىڭ تۈەندۈيسىنى، ئۆزى كىرىدىغان ئەترەتنى ناھايىتى ياخشى تاللىغان. بىرىنچىسى، بۇنىڭ ئۇستازى كىم؟ تاڭ شۈەنزاڭ، قايتا تىرىلگەن جىنچۈەنزى، رېنلى زۈيەنزى ئىنتايىن كۆپ. بۇنىڭ مەيلى ئادەم كۈچ بايلىقى، مەيلى بايلىقى، يۇقىرى تۆۋەن مۇناسىۋىتى. ماش تۆۋەندە چاڭئەندىكى تاڭ سۇلالىسىنىڭكى پادىشاھى تاڭ تەيزۇڭدىن تارتىپ، ئاش يۇقىرىدا بۇددىستاننىڭكى پادىشاھى تاتاگاتوغىچە ھەممىسى تونۇيدۇ، ھەممىسى چوڭ بىلىدۇ، ھەممىسى بىلەن يېقىن مۇناسىۋەت ئورناتقان. ئەمدى بۇنىڭ چوڭ ئاغىسى سۇنۇكۇڭچۇ 500 يىل بۇرۇن ئەرش يورۇسىدا مالىمان قىلغان سۈن ئەۋلىيا ئەزەم دېسە، ئاسمانۇ زېمىندىن تارتىپ ياماراجانىڭ دەرگاھىغىچە تونۇمايدىغان ئادەم يوق، يۈز بەرمەيدىغان ئادەم يوق. شۇنىڭ ئۈچۈن جۇباجىنى ھەر قېتىم ئالۋاستى تۇتۇۋالسا، مېنىڭ چوڭ ئاغامنىڭ كىملىكىنى بىلەمسەن؟ ئەرشتە مالىمان قىلغان سۈن ئەۋلىيا ئەزەم دەپ قورقاق سېلىپ قويىدۇ. مانا، جۇباجى مانا شۇ ئىككى نۇقتىنى ناھايىتى مۇھىم تۇتقاچقا، بىرىنچى نىشانى ئېنىق، ئىككىنچى ئەگىشىپ ماڭىدىغان مانا تۈەندۈيسى ناھايىتى ياخشى تۈەندۈي، ئىقتىدارلىق كىشىلەرگە ئەگەشكەنلىكى ئۈچۈن ئۆزىنىڭ بۇ ناچار خۇيى، ئەسكى مىجەزىنى ئۆزگەرتەلمىگەن بولسىمۇ، ئاخىرىدا يەنىلا مۇۋەپپەقىيەت قازىنالدى. نۇرغۇن كىشىلەر ھاياتتىمۇ مۇشۇنداق دەيدۇ. مەسىلەن، بەزىلەر تۇغما ۋە ياكى كېيىنكى مەلۇم بىر ھادىسىلەر تۈپەيلىدىن مېيىپ بولۇپ قالغان بولۇشى مۇمكىن. يا قولى دەيمىز، يا پۇتى دەيمىز، شۇنداقمۇ؟ ئەمدى بۇنى بىز ئۆزىمىزنىڭ بىر كەمچىلىكى دېيىۋېلىشىمىزنىڭ ھاجىتى يوق. ھازىرقى زاماندا بەش ئەزاسى ساق ئەمەس، كاللىسى ساقلا پۇل تېپىۋاتىدۇ. كاللىسى ساقلا مۇۋەپپەقىيەت قازىنىۋاتىدۇ. بەش ئەزاسى ساق ئەمەس. بەش ئەزاسى ساق تۇرۇپ، باشقا يەر ئىشلىمىگەچكە نى-نى دەل-تۈشلىرىنى كۆرۈۋاتىمىز ھازىر. ھەممە ئادەم زاڭلىق قىلسا، ۋوي، مەن چولپان ئوخشايمەن دەپ قوپۇپ كېتىپ قالغان. شۇنداقمۇ ئەمەسمۇ؟ بۇنداق جۇباجىدەك چوشقا تەلەت مۇۋەپپەقىيەت قازانغاندا، سىز بىلەن بىز مۇۋەپپەقىيەت قازىنالايمىزمۇ ياقمۇ؟ مۇۋەپپەقىيەت قازىنالايمىز دېگەنلەر بىر دانە ھەقسىز يۈرەك بېرىپ، گۇەنجۇ قىلىشنى ئۇنتۇپ قالماڭلار. رەھمەت.